جیڑھے آئے ٻیٹھے وے، کوئی زبان خالی نہ رہے۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ تے درود چا پڑھو تے میں اپݨی حاضری ݙیواں۔ سبحان۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ استاد جی، سبحان اللہ سرکار۔ گل گھوٹ گھولاں ایں گھوٹ توں، جیندا ہار سنگار قرآن ہووے، جیندی شادی دا کائنات دے وچ جبریل کیتا اعلان ہووے۔ سبحان اللہ۔ ہووے ارم آدم دی کانڈھ سبھو، وچ کمی کل خلمان ہووے۔ واہ شان جگر اوں گھوٹ دا ہے، وے جیندی شادی وچ رحمان ہووے۔ سبحان اللہ۔ واہ شان جگر اوں گھوٹ دا ہے، جیندی شادی وچ رحمان ہووے۔ سبحان اللہ۔ اگر دل آکھدا پیا ہووے تے جیویں گھوٹ بݨ تے ڳئے، ایویں وی سݨاواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گل گھوٹ کیا وقت ہوسے، صدیق دے گھر بارات جݙاں ٹر ڳئی ہئی۔ ایندی نوری سیجھ سجھاوݨ کوں ہر حور بہشت توں آئی۔ سبحان اللہ، سبحان اللہ، علامہ صاحب۔ اوں وقت دا منظر کون ݙسے، جݙاں گھوٹ پوشاک وٹائی ہئی۔ نعلین جگر جبریل پوئی، خود خالق زلف ٹھہائی ہئی۔ سبحان اللہ۔ نعلین جگر جبریل پوئی، خود خالق زلف ٹھہائی ہئی۔ سبحان اللہ۔ چمو چمو دلوں چمو چمو، جیڑھے چمدن۔ آیا ٻیٹھے ایں محفل اچ، جیڑھا چمدے میݙے کٹھے اوہو اکھواوے، جیڑھا نہیں چمدا اکھواوے وی نہ، اوندی ضرورت ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ سرکار۔ بس جیڑھا چمدے ہتھ کھڑے کر تے میݙے کٹھے، میں کوئی مصرع نہیں پڑھݨا، بس ݙو لفظ تہاݙے دل تے سٹݨے، ایجھے سٹݨے جو قیامت تک نہ بھلن۔ تے ول اوہو لفظ ایں دنیا تے فائدہ ݙیوے، قبر اچ وی فائدہ ݙیوے، محشر میدان اچ رنگ لڳے۔ چمو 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 دلوں چمو نام آقا دا۔ سبحان اللہ، سبحان اللہ سرکار۔ فائدہ کیا پہنچے؟ چمدے جو ہیسے، آخر علماء تشریف فرما ہے۔ بھئی فائدہ کیا پہنچے چمدے جو ہیسے، فائدہ ہی ݙسے نا۔ پہلے میݙے نال ایویں جیویں آکھو، دنیا دے گھوٹ دی جنڄ آوے تے رل تے سہرا اکھیندے تے ݙاڈھا سوہݨا لڳدے۔ ایجھا سہرا آکھو جو نبی دے روضے تے جو ونڄے، آکھو فرشتے وی نال آکھن، مصطفیٰ ہی خوش تھی۔ سبحان اللہ۔ چمو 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 دلوں چمو نام آقا دا۔ سبحان اللہ سرکار۔ وے دوزخ نہیں ونڄ سڳدا غلام آقا دا۔ ہاں، سبحان اللہ۔ دوزخ نہیں ونڄ سڳدا غلام آقا دا۔ چمو چمو دلوں چمو نام آقا دا۔ دوزخ نہیں ونڄ سڳدا غلام آقا دا۔ سبحان اللہ سائیں سرکار، ماشاءاللہ، سبحان اللہ سرکار، ماشاءاللہ، ماشاءاللہ۔